بغيت غير داك تعربت بغينا يتصالح مع تعربت هاي اللي جايه دابا هي هذيك وعلي تعربت واش تفيدو ولا ماشي تفيدو شعل اخويا شعل الضو شعل بالي ما جي بغينا تعربت ماشي غير وحده شعل بزاف بغينا القصاريه ديال الضو تشعل لا هو نيكوايري ماشي زعما ما نخبي هو كويري كويري وتيبغي المغرب تيبغي المغرب وتيبغي بزاف د الحوايج اخر حاجه اخر ديكلاراسيون طاحت هاد الصباح بدو زكي قال لهم صافي قال لهم من بعد الهضره اللي قال تعربت قال سبريس سبورت قال لهم بانه هو ما عيط عليه حتى واحد فرايز هو كان في ميلان ميلانو كان مشكل في ميلانو قالك هو بانه ما عندوش مشكل مع الزكي بانه يقدر يجي في اي وقت والزكي على حسب اللي دار هذيك لاغاسو اللي سمعنا وقت المشاكل وانا ورا هو الزكي قال لي صافي ما تجيش قال لهم عادي تعرف ما يجيش عندي انا ودابا اعاده في طفيان وشعل اعاده دابا ستروبوسكوب دابا المنتخب المغربي وصافي حنا بغينا المغرب وصافي المهم اني بتعرفت يا سلام عليك صاحبي اش داير تعرفت يا سلام عليك المهم هما اللي عارفين دابا الخبايا ديال داك الشيء حنا تنشوفو من الاكستيريور داك الشيء لعب مزيان وهذاك اونترينور عنده اون كارير قديمه حتى هو قال واحد الهضره قال لك صيفطوا لي كون صيفطوا فاكس كما تيديروا الناس ميلون كان غادي يجاوبهم عطيه واتساب فيسبوك فين خلو فيسبوك فيسبوك ما استعملوش ريالين نقولها له والله العظيم لا دابا اللي غريبه في هذه القضيه هذه هو الزاكي ما قدرش يهضر مع تعرات وتعرا ما قدرش يهضر مع الزاكي ما هضرش مع بعضياتهم والجامعه ما قدرش يهضر مع تعرات ولكن هسبريس هضروا مع تعرات اش بغيت نقول هضروا مع الزاكي كل قوم تلاقوا بثلاثه اي مشكل الكوميونيكاسيون انتيرن فوالا تقول الزاكي دابا عيطنا لتعرات تكون النتيجه مزيانه ان شاء الله في هذا حتى مدرب واعر ولاعيبي واعر ما نتقروش عليها مدرب واعر خصهم يقدوا امور ويتفاوضوا على هذا المشكل هذه ا توا كون ادور اي نو اون ادور كون تو دي بو دي بو كور جو بو فو تو تابو بيبي بيبي كومون تو ديزا او بيبي بيبي جو بو جو تو جو بو تو تابو بيبي هذا الشيء تعاودهاش الي entre nous ouais vous avez vu le clip vous avez vu le clip c'est une bombe atomique voilà بارك الله فيك ولا ميرسي tu la connais personnellement زعما ولا اش كنت باغي دي كليب تبغى لا في واخا عليك سي عرفتي والله هذا هو الستيل تاعك تاع البس بس راه c'est vraiment ati la fille du clip c'est vraiment voilà. je peux pas vous sortir mon bébé c'est vraiment ça mais elle ressemble un peu à elle ressemble un peu à quelqu'un que tu apprécies beaucoup à une fille une femme Shakira tu... ah oui wow. elle ressemble à Shakira un peu non, à la taille je sais pas non elle est belle c'est une belle fille bien sûr okay. c'est une belle fille tu veux toujours faire un duo avec Shakira avec Shakira non ça je veux plus c'est bon avec qui t'aimerais faire un duo ouais le kiff ça dépend tu parles de quoi artiste marocain ouais il y a plein de gens que j'apprécie en rappeur t'as Muslim t'as, ouais. sinon t'as Daoudi que j'aime beaucoup aussi Stati ouais ah, moi je suis vraiment ça serait bon ça ouais bien sûr franchement ouais ouais bien sûr ce serait parce que j'ai fait de l'algérien j'ai fait avec Zahouania ouais ouais franchement là j'étais en contact avec Mohamed Lamine en algérien et sinon en marocain ouais il y a Muslim que j'ai écouté beaucoup ces derniers temps que les petits jeunes de Sidi Maarouf m'avaient fait écouter son dernier album ok ouais bah franchement j'ai beaucoup apprécié il okay. chantonne il me fait penser à l'univers de Balti ouais justement tu sais c'est univers chantonnant Balti est tunisien ouais Balti est tunisien ouais et donc ouais voilà Stati, Mister You, c'est bon ça? Stati Abdelaziz. Le fils dans le passeport. Non, non, non. Zon Katangar. Zon Katangar. Khalti Echo. Ok, d'ailleurs, le Walid, elle a baissé. Allez, qu'est-ce que tu as fait? Je suis là-bas. Qu'est-ce que tu as fait? Allah, il a baissé. Je suis là-bas. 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 Allah, Allah, Allah. Quel est-ce que tu as fait? Je suis là-bas. Je suis là-bas. Je suis là-bas. الله يحفظك لي الله فاطمه على لختك شكرا شكرا خالتي ايكو شكرا لك على انا لا فاطمه الله يبارك فيك الله سعيده الله يحفظك اخا لك انت